جواب ڪجهه اهڙو ڏجي جو ٻيهر ڪوئي سوال نه ڪري سگهي. جيڪو هڪڙو ڀيرو منهنجي نظرن مان ڪري، پوء فرق نه ٿو پوي اهو جيئرو هجي يا مري. سهڻا ٿورو سنڀالي هلجان، ڇو جو مان کلندي کلندي تنهنجي هستي مٽائي سگهان ٿو. دل ڪارو آ منهنجو، ان ڪري ماڻهن وانگي هر روز رنگ ناهيان مٽيندو. کل ايندي آ انهن ماڻهن تي. جيڪي ٻاهران ته اسان جا هوندا آهن پر اندران اسان جي خلاف هوندا آهن. چوي مولائي صداقت ڀٽو اگر ڪا غلطي ٿي هجي مون کان ته اهو سمجهي معاف ڪري ڇڏجان ته تون منهنجو ڪجهه به بگاڙي نه ٿو سگهين ته تون منهنجو ڪجهه به بگاڙي نه ٿو سگهين.